Dînê xwe megewrîn menê umûr dinya wella tiştekî mueqet hîr û siba seke em mirine me gî şûnê xwe hîştin em çûn. Û vê fikro mekin serî xwe mebin inî dînê din ji îslama çêtir e haşa na wella ti dîn ji îslama çêtir tune ye. Haşa dînê Muhammed sallallahu aleyhi ve sellem. Dînê me pir xweş e, dînê me pir muselêm e. Filan û filan vana di muteherrif in ê îşo dikin berde ya axê berde. Tu xwe seke, tu xwe seke, nefsê xwe seke. Pîzdan dikin çûn kirine ji xwe re wek meslehetê xwe pê dimeşîne. Xwe pê dimeşîne. Nem şemilkî tê de heye. Ez dînê xwe bigerim, ez herim. Xelas kirine ji xwe re Nem şemil wek mesele çû biye biya wek. Taban em bi şekil umdan dikin. Mesele biya wek moda. Em dînê xwe bixeyrînin. Bihês mesela mero gerek ya ji qiçikî xwe bê yolî tiştî sêr dike mero yani qiçik çi sêr kir der kir cüz tefkîrê gende xirabê fikrî gende xirabê gerek yani ji xwedona da ya ji qiçikî xwe be. Yani me qasdê te me fehm kir yani ser şebabê nako ê der nirx dînê xwe diftilînin ke beb mesleha enî ez îşê xwe bimeşînim ew ê xwe ew bikim. Ya mumkin min bab moda تغيير او من باب انه مشهور كي دنارن لسه dikin dibe em jî wagên dibin. Yani mesele kazolek min jî eyn şûrî ta kir mesele sosyal media min filam şamil dar bi nov nakir yani wano bî bixwe wano bî işte. Bismillahirrahmanirrahim. Selamu aleykum ve rahmetullahi teala ve berekatuhu. Ve aleykum selam ve Selamu aleykum ve rahmetullah. هەڤالێت ما خودێ ژوا رۆزی بێ هیر و شەباب ما رۆیە بەشۆر و شەباب أحلى شباب الحمد لله جي شبابني رندن الحمد لله شبابني متدينن امور ديني خوزان الحمد لله بالمي بأفدازن و علمنا که ان شاء الله خدای نصیبی یی بکه ان شاء الله به خدای. حالا هم دخوازن وکی ده دقیقه هم تشتی که جوار رو هولدن سر امور دین. بلا شبابه ما گی وی تشتی زانبن و بعلمه جی ان شاء الله به خدای. ام که سر تشتی که پر اساسی و حساس ام که دنکن سر چه؟ سر من انت یا انسان. یا انسان تکیه. يعني نکو از مثلا جو خو پرس کن تجي ايدن ايدن ام ج نفسي خو پرس کن ام ببن ام كينه انا عبد الله از قولي خدي رب العالمين. لماذا خلقنا الله؟ خدي رب العالمين خير ام خلق كرن وام هونين ميدونه. لماذا خلقنا الله؟ خلقنا الله من اجل ان نكون عبادا لله بالاختيار لا بالاضطرار. خدي ام خلق كرن معناه اني ام اعتراف كر اني ام قولي جندنا وماري اعتراف كر اني ام قولي جنده ايكي بالامر جند روبي ورونه. هيرو مثلا مقوت يا ربي تربي منه واجي قولي تامه فبداري چیز مرا تي خواستن؟ تي خواستن اني ام بامر بن امري جنده ام روبن وامرونن. اموار سر تشتكي خدي رب العالمين دبي بسم الله الرحمن الرحيم ان الدين عند الله الاسلام. اج آدم عليه السلام یکی سؤالك ايه پرسكي ايه ببي مثلا ديني آدم عليه السلام چیه؟ ايه مثلا عيسى ابن مريم مثلا موسى عليه السلام چه قصي انبياء ومرسلين هات سر في عرضه بخو ديني وان چه بي؟ الاسلام بي نورجي هفو اكبر دليل خدي دي بسم الله الرحمن الرحيم ان الدين عند الله الاسلام ومن يبتغي غير الاسلام دينا فلن يقبل منه. يعني اي انسان اي انسان بدينك بقري لمي جم جنده تنبي روجي جم جنده تنبي زكاة تنبي حج تنبي الى غير ذلك شروط الاسلام شيء معروفه يعني بخو بينجنا اج ادم عليه السلام حتى پیغمبری ما محمد صلى الله عليه وسلم دين ما معروفه واني تجمعتي خواستن هاو جيفي تشتي معروفه. فاي انسان واره مرو ببه از سر ديني كي دن بماشم تسر دينك دن بماشي شويه هلا جمرو هاولده باريجي تكي اعتراف كي خدي رب العالمين ياك تكي نبي قچكي خدي هاي تكي نبي جني خدي هاي تكي نبي اولودي خدي هاي يعني بس تقو قچكي خو هاي قچكي خدي رب العالمين هاي اولودي خدي رب العالمين هاي فدارت تدبي مشرك. اي انسان ببي دينه من مثلا خيو دينك دينه ايه مسيحيو مع الاسف الشديد برهانج الشبابي ما بخو مسلمونن خو دفتلينن خو دكن دينه مسيحيو وار مرة هاول خير معنيتش. شباب ما. İnsan pir hene ji şebabê me fikrok nerind ser dînê me birine. Çû. Win zanin meselê çi bîye û çi nebîye, meselê kuştine û şer jêkirin û der Xwedê ji we razî bê. Dînê me dînekî pir pak e. Dînê İslam dînek muselîm e, muselîm e. Ne wekî vê tiştî ê hûn bi çavê xwe hûn dibînin. Naka em bibên meselen dînê Mesîhî ya ew Yehûdî ya tiştê ê hûn pê difikirin tê de heye lê na. Kî tê de heye? Bes dînê me dînê Muhammed sallallahu aleyhi ve sellem dînekî pir xweş e, dînekî pir ekabir e, dînekî muselîm e. Bes welakin hevna ê mutexellîfîn min nahîyetî dîn û şer'e û bi navê dîn û îslama derketine navê îslama xera dikin. Heva navê îslama xera nakin navê xwe xera dikin. Dînê me dînek muselîm sekin. Xwedê Rebbil Alemîn dibê çi? Bismillahirrahmanirrahim ve inneke leala xuluqin azîm. Şehadê ji Xwedê Rebbil Alemîn ji pêxemberî xwe re Muhammed sallallahu aleyhi ve sellem înnî kî însanekî bi edeb û îhtîram bi ehlaq îla xêr zalik. Heva dînê me ye. Heva dînê me ye. Dînê me bi me re dibê cîranê te Yehûdî ye ne? Nameşe digên de ez ê tlemîş bikim. Meselen cîranê te Mesîhî ye ne? Nameşe tu vê re bibe tu însanekî Mesîhî ye ez nan bi te re naxwim, ez cem te rû nanim. No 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 vê tiştî mefrûd e cem me. Cem îslama mefrûd e. Bileks tu Mesîhî ye ser serî min ser çavê min e. Tu bi dînekî din e ser serî me ser çavê me. Xwedê dibê çi? Dibê lekum dînukum welîye dîn. Xwedê Rebbil Alemîn we dibê yanî lekum dînukum welîye dîn. Em nikanin bibin tu meselen tu Mesîhî ye tu kafir e êdin em nikanin hikmo bi însan din em bibin tu kafir e tu filanî filanî vê tiştî Xwedê Rebbil Alemîn zanê. Bes emma hîro ez werim ez bi şeklekî muşermeh wekî dibê bi şeklekî merûf ez bibim Xwedê Rebbil Alemîn ewlodê ginde heye hevo dibê kufr. Xwedê jinê ginde heye hevo kufr. Vê tiştî nîhaîyen merfûd e, vê tiştî heram e. Feîzen dînê me dînekî pak e. Dînê îslamê dînekî pir xweş e, vana di şebab ê fikrok ser dîn rakirine û xwe dikin mesîhî û xwe dikin yehûdî û xwe dikin nizanim çi û çi vê tiştî nîhaîyen neye caîz e. Ser dînê xwe bin yanî îsbat bin ser dînê xwe îla xêr zalik. Sualê nîhaye û dixwazin pirs kin pirs kin. Çi ra'yê we ser tiştî hono yanî em vê tiştî den dikin ser meseleyê şebabo meselen ê derin xwe diftilînin xwe dikin mesîhî yo. Mezin e ku şêx. Taban wek ku şêx dibî nov miletî me şekil am em miletî xwe noz dikin mesela em bi Sûriyê xelk em bi ser Sûriyê şekil am çê bî ev tişto bi xwe çê bîye. Ê miletin hene we bî vê re we bîye. Lê pirs ke zirûfin me hene ono bî me wele qedrin nizam hono bîne. Hesûbî yanî tiştî çi ku hesûbî dikin hesûbî vê dîniyê dikin. Erê. Yanî hesûbî mol û mawlî vê dîniyê dikin. Yanî hesûbî vê dîniyê nakin. Heva taban şoşbînek mezin e yanî. Fikre wan nabirine. Ko yanî mesela însan wek te mesela derkefê dîn û îman zane şerîa xwendî derkefê wana denkê İslamê şerh kê dînê şerh kê Hûrû ez tiştek nerind dikim. Ev meyro tiştî nerind nake. Me vî meyrî kilek min rûştî tu nikêne min re pîs bike. Wey ne Rast e. Em nike her ke insanek em û nefsî xwe û xwedê xwe. Ew ne? Erê. Loko şûrê te wekî dibê zêr inşallah bê xwedê me bi zêr bike inşallah. Vê rûna yekî den dike dibê çi? Dibê ez ketim dînê Mesîhî yo, ez ketim dînê Mesîhî bi xwe ji kurmancê me ye, ji miletê me ye. Dibê ez ketim dînê Mesîhî yo. No vê rûna min gulê no ez ki tiştekî ji we re tewdîh kim şebabê me Xwedê ji we razî be. Sekin tu çi qasî tu bibê dînê Mesîhî yo hona ye ew dînê filan filan hona ye îşê me bi te tine û bi xêrî te tine. Ê me em ser nefsê xwe den dikin û bi şekil am em î den dikin. Innî ê fikrok nerind ser îslametî yo birî hevo şoşbînek pir mezin e. Nako mesela çi ra'yê te bi dînê îslam heye? Tu çû dibînî? Denka adî ra'yê xwe bide mesela. Nako mesela cem dînê îslam şebab mesela pir çû bîne ser sosyal medya ser dertê mesela novî pîs îslamî dem dikin der dikin şebabî Wer biro manê denk adî wer biro. Nev novî pîs dem dikin çû kirine ji xwe re wek maslahatê xwe pê dimeşîne. Maslahatê xwe pê dimeşîne. Nem şemilekî tê de heye. Ez dînê xwe bigerim, ez herim. خلاص كرنا شخورة مصلحة. وەک مەسەلە چوو بیە بیا وەک طبعا بشكل عام دان دكر. مەسەلە بیا وەک مۆدە ئەم دینێ خۆ بغەیرینن. بحيث مثلا مرا گەرەک یاش قچکی خوابێ یۆلی تشتی سێر دکێ مرا یعنی قچک چه سێر کرد در کرد جز تفکیری گنده خرابه فکری گنده خرابه گەرەک یعنی خودون دا یاش قچکی خوابن. یعنی قصدی تا مفهم کرد یعنی سر شبابت ناکو ادرن دینی خود دفتلینن که باب مصلحة اني از ایشی خو بماشینم او خو او بکن. یا ممكن من باب موضة تغيير او من باب انه مشهوري كي دينارن لسه هذا كنت بيعمل جواجين دبي. يعني مثلا كازولك مش عين شوري تاكر مثلا السوشيال ميديا من فلام شامل درب نوف ناكر يعني وانو بي بخو وانو بي. على كل الانسان سر ديني خوب مثلا از هيرو مسلمان ما والله مولد دني تفدو بمدن از دینی خو نگاورینم از سر دینی خو نگره که من نفی و چوندنا و نفی سفرو و نفی هوتنا و نفی شخصيات معينة شخصيات معينة. نه بشكل عام دم هيرو خلص وكيد بين چوچکدو حتی نکنو تشتكي كات عقلي من وميجي من اني ديني من ديني اسلامويه دینه من بلمه افداس تشتكي خوشه تشتكي مسالمه. مثلا ديكو من از که هر تشتكي ببم یارم دزیه ماکو هو حرامه ساكن یارم تشتي جيرانو ما یارم عيله فلاني مده یارم فلان تشتي ماك یارم انسان بکوجه حرامه یارم اوراقيه و ماخ یارم او ماك خلص في تشتي كات عقلي من چو چكدو و بريك دين و اسلامت امشیم از که سر في تشتي بمشم خالص هفو قناعات بمرو تشيبي بس ولكن ازوار الفترة معناه مثلا والله امور الدنيا از مصلحتي خب بمشين بديني خب بتركينم في تشتي نهائيا مرفوضة. يعني اطلاعك خود دين خود دين ساك اوروبا شو دك عونت ديني ما تطابقين نظام الجامعة بس ملات جمع لا طابقين خو اوروبا ديني اسلامتي تطابقين مسيحينا بس ديني اسلامتي تطابقين على الدولات تشتو قد تشتي يعني نوكو اتشك ببم اصلا دين معناه هون لماذا جاءنا الدين؟ ليلغي كلمة العادات والتقاليد. دين هوت معناه عادات وتقاليد روكي باري مثلا في عصر الجاهلية قيس دبي دتشون دفن دكرن لو وقت دبي بيشو دبي ساكت شو أقل جامول هابي أوراقيو حلول كريبين زينة لقيو جيجيش خورو حلول كريبين ناتزوني شي إشي نارند هاي جي دكرن هفدو دكشتن إلى غير ذلك. حتى الدين هوت في تشتي لغو كر شوريت عادات وتقاليد روكر لغو كر هيرو مثلا أم ببن اموار السرمه ام مسلمونه تمام ام دارن چه دکن ام نوی قچکی خو مثلا اولادی خو چه نوی خریب هی ام دکن نوی جورج هف چه نوی مثلا هف چه نوی نوی مثلا بالتشبيه بيجي دکن ام نوی قچکی خو دکن تمام. او مثلا سری ساله هون ام عيدو مثلا عيدي سری ساله ام دکن او مناسباتك دن هاي باحتفال دكن تمام. نوكو اي اسلامو معروفه مثلا عيدي ما دي عيدنا اي تشوشك اي مازن هافو عيدي ما فقط لا غير اي اسلامو جي دكن تشبيه بوانا دكن. طيب هافنو خير نوفي لوي خوب نوفي محمد نوكن صلى الله عليه وسلم سكن هرب بجمرو ياكي مسيحي وين نوفي خو محمد الا اي اسلام بينه مثلا تنو بينه ياك ج مسيحي وين او مثلا جدينك دن فيرو ببي وار عيدي خو مارو بك اي مازن شو تشك نوكي خير بتعرض بي انا از سر مبدأك ماشيم اكي سر مبدأي خوب اي ما ام ديني خود قاورين معني مصالح الدنيوية وهافو تبوكو جهات الشارجي ديني خو بنوده يا شباب ما خود جواروزي بسر ديني خوبن ديني خو ما قاورين معني امور الدنيا والله تشتكي مؤقت هيرو سبو ساكا امرنا ما جيشوني خو هيشتون امشون وفي فكرو ما كان ساري خو ما بين اني دين دن جي اسلامو چتر هاشو نو والله تي دين جي اسلامو چتر تنايا هاشو دين محمد صلى الله عليه وسلم دين ما پر خوشه دين ما پر مسالمه فلان وفلان فلان متحرف اي شو دكن برده يا اخي برده تخوسك تخوسك نفسي خوسك شو رأيي وافي مثلا واي وندبينش سؤالك وهاي برو برسكن. يعني اهم شيء ايك دنيا خو بغيرينه ايك يشكي بك اطلاعك فهم كدين دبيتش بك ناس دستور مياك دي دارت شور كي دكي مدينه خو غيرن اسلام قوا به اونو دكي اسلام قانو دكي اطلاعك فهم كدين دبيتش جمع. Te şerîa İslamiyê Yani qazê te enî heqîqetî İslam zanibe çi ye? Ne ser cehel ew en'ame denke bibe İslam wana wana derê denke novî İslam pê xiroke. Rast e. Ew tu vê ro bibe mesela tiştekî bi umûrê dîn denke nizanê. Yani Tiştî nizanê. Her Yani merîk derket meşhûr bê wala çi bê ne şert e tu xwe teşebuh bikê tu xwe wek gêndi bikê. Tuqûso wala adeto wala îhtîfal bî tu wek te denkî tiştina mueyen. Rast e şûrê we rast e. Xwedê ji we razî bê tu sual hene pirs kin adî ye yani. Elhamdülillah ho şebab gî elhamdülillah. Xêr mesela tu xêr nabê mesîhî yo mîsal. Tu xêr nabê mesîhî yo. Tu xelas tu ser mebdeek tu meşî. Mebdeek ket dilê te elhamdülillah rabbil alemin. İnna Allaha wahid. إن الله واحد ليس له ولد ليس له زوجة ليس له أحد أبدا قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد خلاص سر في مبدأه ماشي سر دين ماشي سر دين محمد صلى الله عليه وسلم ماشي سر قرآن سر سنة پیغمبر عليه الصلاة والسلام تشتي كر مبدأ اشخاره وسر ماشي نوكو ابتر ببه مثلا ديني خو برده والله برناده نوكو ابتر ببه وتوهر برده تي برده خلاص ساكن شوية بس مع الأسف الشديد إنسان هان جماد هان ديني خود للمصالح الدنيوية وبحسي ما برمزنا حتى سبو لكن خلص نوبة قولن. و خولي شيخ نكو بدره قد يعني دانكرنا كاي چونه نكو شاب بكون غلطي يو مري مازنه يو تشتكي انسانك غلطي در خلص توب كري كي سر في مبدئي انسان خلص تشتي بره چاكر هره. انسان هره ورتي بچه لونه دو پر تا انا انا دكر نكو تو تي خو بك الشيخ دو پر تا انا دكر نكو تو تي ريكي دغرب برم بعلمني هو خلص انسان دبي الله غفور رحيم يعني تشتي دا او جاهل كر بینه دو، کار يعني چوش بین دکر. فترو که جاهل بینه دو بی عصرو که یعنی خلص اجوی ایشی درکت آره. خود سر که دغره اوتا چه دکر یعنی کل دنکرن که الا ما دیسو یعنی نیلن یک سر ریک دغره نه هره. مدد دکرن توتی نکن نمی دکر توتی نکن دکر نو نو هوا شو شبيرك مع زن ساكن خديت ذي بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم أسرفوا على أنفسهم بإيش؟ بالذنوب والآثام والجهل لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا داقيتها توبات كر إيش هو خلص جبيرك سر تشتي دمك هيرو بالعكس ام شباب بشجعين اني لماك تشكري خدای اعاف که وتفخوزو تشتكي تاكري وتهيش توبات كر توبة نصوحة بحيث اني تبي شو ناكي جوردن خدای اشترو عاف که بالعكس چه قصي سيئات جمتها هاي خدای اشترو دكي حسنات كرمي جنده وفضلي جنده في تشتي ما كان ساري خو او خو يعني بالعكس شباب بشجعين سر لمي سر دينين سر عبادة لقاء الى غير ذلك خدای جوار وزيبه يا رب سؤال نهایی غریبی واكيد بين خدمة تثبيت كسر دين محمد صلى الله عليه وسلم حتى مرين إن شاء الله إما هنا خدي دبي بسم الله الرحمن الرحيم يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة إن شاء الله رب العالمين عملي ما قبولك ولوجه الله تعالى خدي جوار وزيبة بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا محمد رسول الله الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.